بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع یک اہمیں مسئلہ یے بابتا انت، پرچا کہ ایشی متعلقہ بازیں مردمے جست کنت اور اے مسئلہ گوں ہما مردمانی گوما تعلق داریت کہ آیانی عادت ہمشیں کہ آ مسلمانی ماہ 13 تاریخ و 14 تاریخ و 15 تاریخ روچگ بنت، ایام البیضہ۔ تو انگا ہر یکے عادت ہمش انت کہ آ ایام البیض روچگ بی، مسلمانی ماہ 13 و 14 و 15 تاریخا، آیاں ما گوشیں کہ شما ماہ ذوالحجہ 13 تاریخ روچگ بیت کت نہ کنے، بلے ہو فقط پوریں سال تہا ہمیں یکیں ماہ انت، ماہ ذوالحجہ انت کہ اے ماہ ایام البیض چہ 14 تاریخ شروع باں۔ بمعنی کہ انگا یکے لوٹی روچگ بی ایام البیض، آ 14 تاریخ روچگ بی، 15 تاریخ و 16 تاریخ۔ نی یکے جست کا کہ شما چی واسطہ 13 تاریخ نیلے کہ مردم روچگ ببا؟ من نہ گوشاں منی عزیز، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث انت۔ اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک فرمان انت، انچو کہ صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، ایام التشریق ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ ایام التشریق مسلمانی ماہ، ماہ ذوالحجہ 11 تاریخ انت و 12 و 13 تاریخ انت۔ مطلب اے سئیں روچاں پیغمبر صلی اللہ علیہ وسلم اے سئیں روچانی متعلق ارشاد فرمائنت کہ اے روچان تہا انسان وارانت و نوشنت و اللہ ذکرہ کنا۔ لہذا ہر یک انسانے لوٹیت کہ ما ماہ ذوالحجہ تہا ایام البیض روچگ بباں، آ چہ 14 تاریخ شروع کنت، وتی روچگیا چہ 14 تاریخ شروع کنت، 14 تاریخ، 15 تاریخ و 16 تاریخ۔ 13می تاریخ روچگ نبی، پرچا کہ 13 تاریخ ایام تشریق آخری روچ انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت کہ اے ایام تشریق روچ ایام اکل و شرب و ذکر للہ عز وجل۔ اے روچا انسان ورنت و نوشاں و رب العالمین ذکر کنا سبحانہ و تعالی گا۔ ہاں، البتہ یک مسئلہ ہا انگا نی اے گوں حاجیانی گوما تعلق داری، اے آدگہ مردمانی گوما تعلق نہ داری، اے مسئلہ نی گوں حاجیانی گوما اش تعلق انت۔ حاجیانی واسطہ انگا ہر یک حاجی کہ آئی گورا ہدی نیست، قربانی نیست، آئی کرا گنجائش و قدرت استطاعت نہیں کہ آ یک قربانی ہدی اللہ راہا ہمودا حیرات بکا مکہ تہا، تو اشانا اجازت ہستیں کہ اے ایام تشریق سئیں روچا روچگ بباں، 11 تاریخ، 12 تاریخ، 13 تاریخ۔ اش دلیل ہمشیں چونکہ صحیح بخاری ہے اثر انت، بی بی عائشہ رضی اللہ عنہا و ہمیں وڑا ہتے ابن عمر رضی اللہ عنہما ارشاد فرمائننت تو گوشنت، لم يرخص في أيام التشريق أن يصمن إلا لمن لم يجد الهدي۔ ایام تشریق کس روچگ داشت کت نکا، فقط رخصہ کیا دیگ بیتا؟ ہما حاجیاں کہ آیانی گورا ہدی نیست، آیانی گورا آ قربانی نیست، ہدی کہ ہمودا مکہ تہا شنتی و اللہ راہ آئی حیرات کنا، انگا حاجیانی گورا ہدی نیست، گڑا اشانی واسطہ جائز انت حاجیانی گا کہ اے ایام تشریق سئیں روچا روچگ ببنت۔ تو اشانی علاوہ دیگہ کسی واسطہ جائز نہ انت کہ آ ایام تشریق روچگ ببنت۔ اشان رخصت دیگ بیتا، پرچا کہ اشانی کرا ہدی نیست، اودا قربانی اشانی کرا نیست۔ و ہنچو کہ ما گوشتگا کہ اے مسئلہ خاص انت حاجیانی واسطہ، اے مسئلہ تعلق گوں حاجیانی گوما انت، آیانی گورا رخصت ہا، دگہ کسی کرا رخصت نی۔ بہرحال ما باید اے چیزے لازم اہتمام بکنیں و دگراں اے مسئلہ متعلقہ سرپدی بدییں، پرچا کہ لہتے مسلمان ہنچو کہ ما گو جست کن تو لہتے بیت کن کہ روچگ بہ بی ایام تشریقا و سرپد نہ بیچارہ کہ اے روچا روچگ دارگ جائز نہ انت۔ تو باید ہمشی کہ ما یا دومیگا سرسوج بکنیں، یا دومیگا سرپدی بدییں، یا دومیگا بسکارینیں، تاکہ مئے اے کار کہ ما شاں کنگا انت، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت مطابقہ بباں۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔